بسم اللہ الرحمن الرحیم۔ دوستیں دی اور فالوورز دی پرزور فرمائش دے اتے اساں پل 2 دے اتے حاضر ہیں۔ ہݨ پل 2 دی افادیت کیا ہے؟ بظاہر تاں ہک پل ہے، ہک راہ گزر ہے، لوگ اݙو دے آسن، اݙو دے آسن، آسن ویسن، لیکن ایندی افادیت اے ہے کہ کافی عرصہ پہلے، یعنی 90 دی دہائی دے وچ، ساݙے بزرگ اور ساݙے اتھوں دے نال نال دے وسیب دے لوگ آہدے ہن کہ بھئی اتھاں ہک پل بݨ ونڄے ہا، فائدہ تھی ونڄے ہا۔ لیکن اللہ تعالیٰ نے سݨی ہے، او آہدے نی دیر آدید درست آدید۔ سردار صاحب سی ایم بݨین اور سی ایم بݨݨ دے بعد انہیں ایں آبادی کوں ہک تحفہ ݙتے۔ ایندی افادیت اے ہے کہ جیڑھیاں اتھاں ٹکے آنے کثیرے دیاں زمیناں ہن، اڄ او لکھیں روپیاں اچ لڳیاں ڳئن، کروڑیں روپیاں اچ لڳیاں ڳئن۔ ہݨ ہک بہترین راہ گزر وی ہوسی، پل وی ہوسی، اور ایں پاسوں جیڑھا تونسہ آباد تھیسی، انہیں واسطے اوں کنی تے ونڄݨ واسطے 1.5 یا 2 منٹ درکار ہوسن۔ اور ݙوجھی ڳالھ ہے کہ جیڑھیاں زمیناں ٻہوں سستیاں ہن، او اڄ ٻہوں مہانگیاں ہن۔ اتھاں مارکیٹاں بݨسن نال، ولا اے ٹیکنیکل کالج ہے یا یونیورسٹی بݨسی، اتھاں یونیورسٹی بݨسی، میرے کیمرہ مین ݙکھیسن، اتھاں یونیورسٹی دی میرے کولو او دستاویز ہن، میں کہیں ویلے شو کریساں تہاکوں۔ اچھا، نال مطلب اے چڑیا گھر ہے، بہترین ماحول بݨ ویسی۔ اور اگر ہݨ محکمہ جنگلات ہک شفقت کرے، اے جیڑھے ٻن ہن، ٻن، انہیں ٻنیں دے اتے درخت لاؤ مہم چلا ݙتی ونڄے، اور اے جے تک ٻن ویندے پئن، او تک اتھاں درخت لائے ونڄن، تاکہ ہک گرینری بݨ ونڄے، کیونکہ ایݙے تمام آفیسز ایݙے کنورٹ تھی ویسن۔ تاں بہرحال ایں آبادی کوں ٻہوں وݙا فائدہ تھیسی، ایݙو آلی آبادی کوں وی ٻہوں وݙا فائدہ تھیسی، ایݙو آلی آبادی کوں وی ٻہوں وݙا فائدہ تھیسی۔ تاں اے ہک گیم چینجر منصوبہ ایکوں آکھ سڳدے ہیں کہ اے ہک ٻہوں وݙا گیم چینجر منصوبہ ہے۔ سردار صاحب دے سارے منصوبے اپݨی جا تے، لیکن میں اے سمجھداں کہ تونسے شہر واسطے انہیں واقعی اے سی ایم دے ݙا the project ݙتے۔ باقی ٹف ٹائل ہئی، اگر سیوریج ہئی تاں ہک ایم پی اے لیول دے، ناظم لیول دے کم ہن، بلدیات دے کم ہن، سی ایم دے کم نہیں۔ لیکن ولا وی اگر ایں جیلے پل دو اساں ݙیہدے ہیں تے یقین کرو کہ احساس تھیندے واقعی یار اے ہک ٻہوں وݙا منصوبہ ہا، اور اے جلد انشاءاللہ کمپلیٹ تھی ویسی اور لوکیں دے جیڑھے ایݙو دے ݙکھ ہن او سکھ اچ بدل ویسن۔ مطلب اے ہے کہ ڈاکٹر دو بندہ جلدی پہنچ سڳدے، مہمان آئے ٻیٹھن، شہر اچوں کشے گھنݨی ہے وی 2-3 منٹ دا سفر ویندے، 2-3 منٹ دا سفر واپسی تے، تے ہک ٻہوں وݙا خوش آئند منصوبہ ہے۔ ہݨ اگر محکمہ جنگلات اور جیڑھے وی متعلقہ محکمہ جات ہن، او انہیں ٻنیں دے اتے خوبصورت درخت لا ݙیون، تاکہ اے درختیں دی خوبصورتی وجہ کنے، جیویں سرگودھے کوں شاہینیں دا شہر آکھیا ویندے، جیویں کراچی کوں روشنیں دا شہر آکھیا ویندے، جیویں لاہور کوں زندہ دلانِ لاہور آکھیا ویندے، ہݨ ایویں تونسے کوں پلیں دا شہر آکھیا ویسی۔ کیونکہ جیڑھے ویلے اݙو پل 3 دا منصوبہ آسی، یعنی کہ جیڑھے ویلے بائی پاس دا منصوبہ آسی تاں صاف ظاہر ہے اتھاں وی پل بݨائی ویسی اور اے پلیں دا شہر بݨ ویسی۔ نہر والا پل ہوسی، سنگھڑ پل 1 ہوسی، سنگھڑ پل 2 ہوسی۔ ہݨ سنگھڑ پل 1، ذوالفقار علی بھٹو نے ایں تونسے کوں، ویسے پورے پاکستان کوں، لیکن اساں تونسے دی ڳالھ کریندے ہیں، شہید ذوالفقار علی بھٹو نے 70 دی دہائی دے وچ اے پل ݙتا، سنگھڑ 1، جیندے وچوں نہر گزرݨی ہے، ہک ٻہوں وݙا منصوبہ ہا۔ ایویں بھٹو صاحب نے بجلی ݙتی، یعنی گرڈ اسٹیشن بݨائے، اتھاں بجلی ݙتی ڳئی بے انتہا، یعنی کالجز وغیرہ بھٹو صاحب دے دور ہی تعمیر تھئے۔ تاں 70 دی دہائی دے بعد اگر کوئی کم تھئے تاں اے سنگھڑ پل 2 تھئے۔ ݙیکھو، تساں کہیں وی جماعت نال تعلق رکھدے وے، تساں کہیں وی نظریے نال تعلق رکھدے وے، بے شک رکھو، اختلاف رائے وی حق بݨدے، لیکن اگر کہیں مخالف دا کم اچھا ہے تاں اوکوں کم سے کم اے وی آکھو کہ اوں بندے نے ٻہوں اچھا کم کیتے۔ یقین کرو، ایں پل دے فنکشنل تھیوݨ نال جیڑھا ایݙے زمینیں دا رخ نکلسی، شہر دا رخ بݨسی اور ہک خوبصورتی دا سماں ہوسی، اتھاں آند ویند لڳی کھڑی ہوسی اور تساں ݙیکھسو کہ ایویں نئیں تلوں ٹپدی پئی ہوسی، اتوں تساں پل دے ویندے پئے ہوسو، نتاں تساں اوں پل کنے، سنگھڑ 1 کنے گزردے ہاوے، ہک ٻہوں وݙا بلا ولا بݨدا۔ لیکن چیز اے ہے کہ سردار صاحب دا اے منصوبہ وی آئی پی ہے۔ بہرحال، ایں ویڈیو کوں زیادہ کولوں زیادہ شیئر کریسو، میرے کیمرہ مین ایویں لمبائی ݙکھیسن ایندی۔ ایں ویڈیو کوں شیئر کریسو، لائک کریسو، کمنٹ کریسو اور اپݨی اچھی اچھی آراء نال ساکوں آگاہ کریسو۔ اللہ حافظ و ناصر، اڳلی ویڈیو وچ ملسوں انشاءاللہ۔